ره جارو کنم، اونه میمون مه میه. خانه ره جارو کنم، اونه میمون مه میه. چراغا ره گل کنم، ماه تابون مه میه. چراغا ره گل کنم، ماه تابون مه میه. چشما ره سرمه کده، خینه ده دستا شیه. چشما ره سرمه کده، خینه ده دستا شیه. پیچ خو ره بخش کده، از بلی قاشا شیه. کشیده مثل الف، قامتی رسا شیه. گلی سرخی امید مه، پرسیدون مه آمده. گلی سرخی امید مه، پرسیدون مه آمده. خانه ره جارو کنم، اونه میمون مه میه. چراغا ره گل کنم، ماه تابون مه میه. عزیزای دل و دوستای نازنینم، سلام، وقت همگی شما بخیر. خوش آمدین ده یک ویژه برنامه از ما که ای برنامه واقعا واقعا از همه برنامه که متفاوت هسته و خیلی خیلی هیجان من زیادتر هسته نسبت به دیگه برنامه. دیگه همه شما رو خوش آمدید میگیم ده ای روز خوشی، ده ای برنامه خوشی از مو که امروز خلاصه با یک دسته گل تر و تازه در خدمت شما دوستا هستم با یک خبر خوش. دیگه خلاصه دوستای عزیز، بعد از خیلی مدت ها، وقتا، انتظار به پایان رسید. امو رقم که ما منتظر بودیم، امو رقم که شما منتظر بودین، دیگه همه مو به آرزوی خو رسیدیم. خلاصه امو روز رسید که همه مو شاهد خوشی های مو باشیم، به خصوص خوشی های از ما دوستایم که زیادتر ما نظر به کامنت ها و نظر به مسیج های شم ما ای ره متوجه شدیم که شما هم زیادتر هیجان دارین که به حساب از ما افغانیا که یازنه خو میگردین. دیگه امروز خلاصه امو روز رسیده بخیر. مسافرای از ما برنامه قبلی که دیدین، دیگه امروز هم مسافرای ما هنوز نرسیدن، شاید تا 1 ساعت بعد، نیم ساعت بعد رو برسن، در راستن دیگه، نزدیکن. دیگه ما گفتم باش قنجقه شما دوستا یک چند دقیقه قصه کنیم، برنامه خو شروع کنیم. دیگه ما هم آمادگی که گرفتیم و ما خودم شخصا یک دسته گل تر تازه گرفتم بخش پذیرایی محمود جان. دیگه دوستای عزیز، شما باشین قد از ما تا آخر برنامه را که امروز اونا می‌رسن، باز حتما شما را هم در جریان مینم. و ناگفته نمنه عزیزا که آدم باید صبر داشته باشد، در هر چیز باید صبر داشته باشد. هر چیزی که روز شی برسه، همون روزی که بخشی از ما خداوند مناسب بینگرنه، هر اتفاق را بدون رضایت خداوند هیچ وقت هیچ چیز ممکن نیه و هیچ چیز اتفاق نمفته، ولو که مو بنده های شی هرچند خود خو را در زمین دیم، در آسمان دیم. دیگه خلاصه ما قسم که در برنامه قبلی گفتم که مثلا آمد آمد از اینا تقریبا 2 ماه پیش هم بوده، چند دفعه اینا رایی شدن پس نشد، رایی شدن پس نشد. خلاصه اینیم روز، امیم روز، روز به نظر مناسب است. خداوند، خدای پاک و مهربان مناسب دیده و امیم روز شی دید بوده که اونا باین اینجا برسن بخیر. دیگه ما خودم شخصا خیلی خوشحال هستم، خیلی خوشحال هستم و شما هم در برنامه های بعد قد از ما حتما باشین، مرا تنها نیلین و یکی ما تیت و برنامه های جدید را حتما قنجقه شم شریک مونم عزیزان. دیگه باشین قد از ما، برنامه های خوب خوب از ما هنوزم در راسته. دیگه فقط محتاج دعاهای شما هستم، راهنمایی بیشتر شما هستم، کامنت های خوب شم، حمایت های بیشتر شم. دیگه عزیزان، ناگفته نمنه که جدا از اینکه یک شاخه گل ما گرفتم، دیگه فامیلم کمی آمادگی گرفتیم. این خو از ما باشد. دیگه اینجی کم کس دو دانه گل گردن گرفتیم که بخیال کرکرم شاید کنه، دیگه بخشش باشد. ما اونا رو واز کنیم، نشان بدیم. بخیر اونا رو هم جور کده آماده تیار بیاریم که اونا باین. دیگه ایش رو فامیل بخش پذیرایی مد نظر گرفتن دیگه. شما خوب آیسته آیسته رو واز کنم که کرکر نکنه زیادتر. خب دوستان عزیز، ایره گرفتم چفت کردم. واز کنم. اینیشم گل گردن استه. آبجان در نظر گرفته، بخش ازی که گردون داماد خو بیندازه دیگه، همه تر دختران چیزایه دیگه. ده کویته که استه اینمی رقم چی استه دیگه، اینمی گلا رواج استه. رسم رواجی استه که مسافرایی که از دور میان دیگه، دوستا، اعضای فامیل بخش ازی که پذیرایی کنن یا امو کمی مثلا که تشریفات بگیرن، مثلا اینمیزی گلا می‌ریزن. اینمی گلای چی میگه، درجه اوله دیگه. خلاصه دیگه از اینیش هم یک گل دیگه، ایش خیلی کلانه دیگه. ما از اینیش هم یک شاخ گله که ما اینا رو آماده واز کده بیلم تیار باشه دیگه. دیگه اینیش هم خب، دیگه دوستای عزیز، اینجا گل تازه گرفتیم، سرچیلی و شیرینی چیزا مد نظر گرفتیم دیگه. ایشم که گل از ما باشتنی خراب نشه دیگه. دوستای عزیز، خیلی از برارای ما، کسایی که از عزیزایی که دور هستن، چیه، ما واقعا امروز خیلی خوشحال هستم، از ته دل، از ته دل بخیر همگیشون دعا انشالله که شما هم در آغوش خانواده خو بر بگردین، یک روز امیتر با خانواده شما هم همی خوشی ها را جشن بگیره، تجلیل کنه، در خوشی همدیگر شریک باشین و از آمدن شما خوشحال شنه دیگه. واقعا دیگه مو افغانی زیادتر که استه در حالت مسافرت است، عزیزای از مو، چی برارای از مو باشه، چی هر کس که باشه دیگه. فقط از ته دل دعا که انشالله که هر کس که آرزو داره بخیر ده گیر پدر مادر خو برسه، ده گیر عزیزای خو برسن دیگه. اینی هم گل تر عزیزا و اینی هم سرچیلی. خب، ما فعلا امی قدر آمادگی گرفتیم دیگه، منتظر مهماناییم دیگه. شما تا آخرین دقیقه برنامه قد از ما باشین که اونا چطور میرسن و امروز از ما چیز رقم تیر میشه. خانه را جارو کنم، اونه میمون ممیه. خانه را جارو کنم، اونه میمون ممیه. چراغا را گل کنم، ماه تابون ممیه. چراغا را گل کنم، ماه تابون ممیه. چشما را سرمه کده، خینه ده دستای شیه. چشما را سرمه کده، خینه ده دستای شیه. پیچ خو را بخش کده، از بلی قاشای شیه. دوستای عزیز نازنین، اموطو که دیدین دیگه مسافرا بخیر رسید، چای مای خوردن دیگه. یالم تایم نان شده دیگه، ما نان مان جور مونیم دیگه. این قسمت ما درو سوزی جور مونم دیگه. شما تا که مو نان مان مخ تا دیگه، اگه ویدیو لایک نکدین، لایک، کامنت های قشنگ قشنگ خو بدین دیگه. منتظر بهترین بهترین کامنت های شما هستم دیگه، زیاد چون نره عزیزم. دیگه باشه که ما درو سوزی جور مونم.